السلام عليكم البنات، لاباس؟ كي دايري؟ لاباس عليكم، تنتمنى نلقاكم كلكم لاباس وكلكم في صحه جيده ان شاء الله. اليوم جيت معاكم فيديو جديد، فيديو ديال مسمن. غندير لكم مسمن في الفران، ما تعذبوش بلا ما تبقاو طيبو وتحرقوا في يديكم. غديروا غير العجينه وتقدوا الملوي وطيبوه في الفران، تيجي ما شاء الله. تنتمنى هذا الفيديو يعجبكم، وتنتمنى نكون خفيفه على القلوب ديالكم. Bonjour à toutes et à tous, j'espère que vous allez tous bien. Aujourd'hui, je viens faire avec vous du msemen, le msemen cuit au four. Ça va être très simple, très rapide, et surtout il va être très très bon et très croustillant. Restez avec moi, nous allons passer aux ingrédients. غادي ندوزو دابا المقادير. صراحة طريقة سهلة وزوينة، تنتمنها تعجبكم. المقادير ديالنا ديال هاد المسمن هذا، nos ingrédients sont là. بالنسبة لهنايا غادي نحتاج كما تشوفوا هنايا نص ديال الزلافة، شوية ديال الماء، والنص ديالو شويه ديال الحليب. دونك هنايا عندنا نص حليب نص ماء. هنا عندنا السكر السنيدة، هنا غنحتاج الملحه شويه، هنا السميده الرقيقه، وهنايا الفرينه زلافه وزلافه اخرى ديال الفرينه. يعني عندنا جوجات ديال الفرينه، وحده ديال السميده الرقيقه. pour ce msemen au four, il va nous falloir la moitié d'un bol d'eau et l'autre moitié de lait. Là, il va nous falloir une cuillère à soupe de sucre en poudre, une cuillère à café de sel, un bol de semoule extra fine et deux bols de farine. Nous allons commencer. D'abord, on va mettre la smida. On met ma semoule ou la farine. Ensuite, ma farine. Mon sucre, mon sel, je mélange. ندير داك السكر سنيدة وديك المليحة ونخلط. ودابا غادي نبدا نجمع في هاد الدقيق ديالي بالخليط اللي قلت لكم ديال الماء وديال الحليب. جو في كومونسي ا ميلانجي ma farine et ma semoule avec, comme je vous ai dit, le mélange d'eau et du lait, petit à petit. Je vais continuer comme ceci jusqu'à obtenir une pâte pas trop dur mais pas trop souple, une pâte normale. غادي نبقى بحال هكا حتى نحصل على عجينه اللي ما تكونش قاصحه بزاف، وفي نفس الوقت ما تكونش طريه بزاف باش ما تعذبناش في الخدمه. راكم عارفين الا كانت قاصحه تتعذبنا، والا كانت ثاني طريه بزاف راها ما مزياناش لينا، ما تيجيش لينا المسمن واقف ومقاد. العجين ديالي ها هو وجد، غادي نخليه يرتاح. انا ما دلكتو ما والو، غير خلطتو، ما تيحتاجش الدلك. كوم فو فوايي ما بات الي بريت، فو زافي با بزوين دو لا ترافايي. الي ني ترو سوبل ني ترو دور. مانتنان جو في لا ليسي
posée pendant au moins 10 minutes et je reviendrai vers vous. البنات دابا غادي نخلي العجين ديالي غادي نغطيه بالسيلوفان ونخليه 10 دقائق يرتاح ونرجع معكم ان شاء الله. انا دابا هزيت واحد البلاطو درت فيه الزيت كيف ما هكا جي بري ان بلاطو كو جي مي دو لويل بار دوسو après avoir passé 10 minutes je vais prendre ma pâte et je vais former des boules من بعد ما دازت 10 دقيقة البنات دابا غادي نهز هاد العجينة ديالي وغادي ندير واحد الكريصات صغار ونخليهم يرتاحوا كما تشوفوا نديرهم بريصات عاديا ونخليهم يرتاحوا Je fais des boules comme ceci et je vais laisser reposer pareil pendant 10 minutes ensuite je reviendrai vers vous ça fait d'abord une bête ma après avoir passé 10 minutes de repos là j'ai un peu d'huile de table un peu de semoule et un peu de beurre fondu صافي البنات من بعد ما كيف ما قلت لكم دازت 10 ديال الدقائق جبت هنايا شويه ديال الزيت ديال المائده مع شويه ديال السميده وشويه ديال الزبده مذوبه دابا غادي نبدا نحل هذا المسمن ديالي صافي من بعد ما حليتها Je mets du beurre une fois bien aplati, de préférence en rectangulaire, comme ça. On dirait les smida. Ensuite, je mets de la semoule. Je refais la même chose. On dirait 9 tarika. ندير الزبدة غنحطها ترتاح بين الماء Je l'ai mis à reposer. En attendant, j'en refais une autre. بعد ما ارتاحت العجينة كيف ما تشوفوا ارتاحوا لنا هاد الكريصات من بعد 10 دقائق après avoir passé 10 minutes de repos là je vais commencer à les aplatir là j'ai pris un plat à four j'ai badigeonné d'huile شديت واحد طاوة بحال هادي البنات ودرت فيها شوية ديال الزيت من تحت دابا غادي نبدا نقرص في المسمن ديالي مخصوش يجينا نخليوه غليظ ومخصناش نرقوه بزاف يفو با لو ليسي ترو ايبي ني ترو لابلاتير ندوز الاخرى هنا
دوبت شويه ديال الزبده ولا الا بقات لكم الزبده من الاول نديروها فوق هذا المسمن ديالنا. J'ai fondu un peu de beurre, puis je mets par-dessus mes msemen. Ça fait d'abord un tirme le farin. Les déjà d'artois rond. Rendir un petit peu en واحد لعشرين دقيقة 180 درجة. Ça fait un tirme de beurre jamais comme inshallah. C'est bon, mes msemen ils sont prêts à aller cuire. Je vais les mettre au four que j'ai déjà préchauffé à 180 degrés pendant 20 minutes et je reviendrai vers vous. Ça fait le bnet, un msemen ديالي ديال الفران ها هو طاب. كما تشوفوا تيجي. Mon msemen il est cuit. Regardez. Il est vraiment très très bon. Et vous avez vu, ça a été vraiment très très facile et très simple à faire. Il est bien croustillant. Et bien cuit à l'intérieur. Hantouma le bnet, kif ma tchoufou, tiji mqarmech, sm3ou. صراحة تيجي غزال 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 وما فيه لا تمارة لا ولا كله مقرمش. ما فيه لا نقوم خبزو لا والو في ساعتين يجيب لينا راكم شفتو. تنتمنى البنات هاد الفيديو يعجبكم و تنشكركم بزاف بزاف وما تنساونيش باللايك وبالبارطاج وتفعلوا الجرس باش يوصلكم كل جديد ديالي ان شاء الله. والى الفيديو الماجي ان شاء الله. J'espère que cette vidéo vous aura plu. N'oubliez pas de liker, de partager avec vos amis. N'oubliez pas N'oubliez pas d'activer la cloche. N'oubliez pas d'activer la cloche pour recevoir toutes les notifications. Activer la cloche pour recevoir toutes les notifications. Je vous remercie et à la vidéo prochaine. Moi, je mets la musique à la fin.